من ہمے سوال ءَ کنگ لوٹاں کہ بلوچی لٹریچر ہرچی کہ ہستے، آئی اسٹینڈرڈ و آئی معیار گوں انٹرنیشنل لٹریچر ءَ چنچو دور انت و کدی ما انٹرنیشنل اسٹینڈرڈ ءَ رسینیں؟ منتوار، مارا چی چی کنگ لوٹی؟ و آئی حوالہ ءَ ما کسی جہل حیالی ءِ شکار نہ ایں، احساس کمتری ءِ شکار نہ ایں۔ و آئی را ما دنیا ءِ مستریں شاعری ءِ زبان ادب ءَ گوں دیم پہ دیم کت کنیں۔ ما وتی شاعری ءَ زیریں۔ بلے نثر ءِ باندات ءَ کسے ما انٹرنیشنل یا میان استمانی لٹریچر ءِ مقابلہ ءِ مردم تنیگا نہ ایں۔ ما وتی افسانہ ءِ حساب ءَ، ناول ءِ حساب ءَ، ما وتی تنقید ءِ حساب ءَ، ما وتی فکر کنگ ءِ حساب ءَ، تنیگا آ درجہ ءَ نہ ایں۔ بلے شاعری ءِ حساب ءَ کہ کلاسک شاعری ءَ بگرے تاکہ ماڈرن شاعری ءَ بیائے، ما بالکل ہمایانی برابر ءَ نہ، برابر نہ بی۔ پرچا کہ ادب ءَ را ما میان استمانی شاہیم ءِ توکا کدی تور نہ کنیں۔ ادب ءَ را ما وتی کسے شاہیم ءِ گوما تور کنگ ءِ کوشش کنیں۔ دنیا جہان ءِ لٹریچر، ہاں، افسانہ بین ءَ، ناول بین ءَ، کہ آیانی ٹیکنیک، آیانی راہبند درا ہمودا چہ مغرب ءَ چہ پیداک انت۔ بلے مئے شاعری مئے گے، ما شاعری ءَ وتی پوئٹکس ءِ حساب ءَ، وتی شعریات ءِ حساب ءَ تعین کنیں تو مئے کرا مزنیں شاعری ءَ، سکیں مزنیں شاعری ءَ۔ آ وتی ٹیکنیک ءِ حساب ءَ مرچی ماڈرن زمانگ ءَ بہ زیرے، آزاد نظم ءَ بہ زیرے، غزل ءَ بہ زیرے، مرچی پارسی ءَ غزل نے، بلوچی ءَ باز خوبصورتیں غزل نبشتہ بوگ ءَ۔ او آزاد نظم ءِ حساب ءَ ما کستے باز مزنیں شاعری نبشتہ کتا بلوچان ءَ۔ شاعری باز مئے مزنیں درجہ ءَ گئے۔ نثر ءِ حساب ءَ ما آیانی مقابلہ ءِ مردم نہ ایں۔ پرچہ وجہ اش انت کہ ما افسانہ یا ناول نبشتہ کنگ ءَ مئے کاہش ارمان اش انت کہ ما ایوک ءَ لہتے معلومات کستے بدییں، مردم ءَ سرپدی بدییں، بلے آ فکشن ءَ را، یعنی افسانہ ناول ءَ را اے وڑیں چیز سرپد نہ باں۔ پمشکا آیانی مقابلہ تنیگا ما سر نہ ایں۔ و لازم نہ ایں کہ ما آیانی مقابلہ کستے بکنیں، بلکہ ما وتی ادب ءِ رفتار ءِ حساب ءَ وتی چیزاں گیشینیں کہ مئے درجہ کجام انت۔ ہاں، ما گوشت کت نہ کنیں منیر احمد بادینی چیکوپ ءَ چہ مستریں افسانہ نگارے۔ چو بیت نہ کنت۔ بگندے چیکوپ ءَ چہ مستریں افسانہ نگارے بہ بیت۔ بلے شاعری ءَ آئی را ما دنیا جہان ءِ بہترین شاعری ءِ گوما دیم پہ دیم کت کت کنیں، او آئی ءِ درجہ سک باز بلند انت۔ و نثر تنیگا گوکو کنگ ءَ انت۔ نثر ءَ را تنیگا تئی مردم چندے و رستا، بلے آ درجہ ءَ نہ انت کہ ما کسی مقابلہ بکنیں کہ مئے کرا ٹالسٹائی ءِ درجہ ءِ ناول نبشتہ بوگ ءَ انت یا چیکوپ ءِ درجہ ءِ افسانہ نبشتہ بوگ ءَ انت۔ یا ماریو برگاس یوسا ءِ پیمیں کسے ناول نبشتہ بوگ ءَ انت، یا گارسیا مارکیز ءِ پیمیں درجہ ءِ ناول نبشتہ بوگ ءَ انت، اے درجہ ءَ تک ما سر نہ بیتگ۔ دادا آپے ورے۔ منتوار۔ پرچا کہ سوالانی سلسلہ انگا جاری ختم نہ انت۔ مرچی تو باز وقت ءَ پد مئے دست ءَ کپتگ ئے، خاص کر منی ءَ۔ او ما اے منی وش بختی کہ من پدا ہمے دوران تو اتکگ ئے، ما بلوچی ادبی مجلس بام ءِ کمک کارمستر اوں۔ داد بیا مرچی گپ جنیں ترجمہ ہم سرا، رجانک سرا۔ اے چیزا مئے ادب ءِ پڑیں ہمینچو رائٹراں، نبشتہ کاراں آ کہ رجانک کنگا انت۔ و تو مارا گوشت کنے کہ اے دگہ دری زبانی ءِ رجانک کنگ و وتی زبان ءِ توکا رجینگ آ مارا چنچو فائدہ دنت و چنچو مارا سر و سوج کت کنت، ہمے مسئلہ ءِ سرا مارا چانسا بوج۔ نذیر، رجانک کسے یک ازمے، یک فنے، یک آرٹے۔ و دنیا ءِ توکا ہر مزنیں زبان کہ مرچی مزن بیتگاں، بقول ازرا پاؤنڈ ءِ گا، امریکن شاعر، آیاں اولی کار ہمے ترجمہ ءَ چہ، رجانک ءَ چہ مدد زرتگ۔ رجانک ءِ مدد زیرگ ءِ سبب اے کسے بیتگ کہ یکیں مئے کرا نوکتریں خیال کایاں، مئے کرا نوکیں جوزہ کایاں، نوکیں تکنیک کاینت۔ اور دومی ایشی کہ تئی ہما زبان توکا ہما مردم ہما چیزاں ونت نہ کن، ترجمہ ءِ منت ءَ آسانی ءَ آئی را دستیاب با۔ یا دشت ءَ یک جنگلی ءَ بلوچی وانوکیں مردمے استیں۔ اگاں گارشیا مارکیز ترجمہ کنگ بی، آئی دئیگ بی، آ وانیت، آئی چہ ہیل کنگ ءَ۔ دنیا ءِ مستریں یکے ترجمہ ءِ دومی معنی ایش کہ ترجمہ تہذیب آناں ٹرانسفر کنگ ءِ نام انت۔ ترجمہ اے بی کہ من فرانسیسی ناول ءَ نہ ایوک ءَ بلوچی ءَ ترجمہ کنگ ءَ آں، بلکہ اودے کلچر، اودے مزاج ءَ را بھی من ٹرانسفر کنگ ءَ کہ اودے مردم سوچاں چی، فکر کناں چی۔ پمشکہ تئی کرا ترجمہ ءِ رفتار کہ استیں اے رنگ ءَ نہ انت۔ اگر تئی کرا ترجمہ ءِ رفتار زیادہ بیتیں، بلوچی ادب ءِ توکا باز مزنیں تبدیلی اتکگ ءَ۔ چچو مردم ترجمہ بیتہ مرچی؟ گارشیا مارکیز ءِ دو ناول ترجمہ بیتہ۔ نی پدا آمد ءَ را کسے ہومر ترجمہ کسے کتہ۔ اے تئی کرا کسے کاینت، نہ ایوک ءَ تئی چیزے را بدل کنگ ءَ، بلکہ تہذیب، کلچر، تکنیک اور خیال، ایشی را تو وتی زبان ءِ توکا جاگہ دئیگ ءَ۔ اور ترجمہ یک انچیں تہرے کہ دنیا ءَ را درائیناں قبول کتہ، آئی ءَ را ازمی حیثیت وتی منائینتہ، اور مرچی آئی ءَ را گیشتریں مردم ہمے کار ءَ کناں۔ مثال طور پر تئی کرا کج انت؟ ایران ءِ مردماں باید حافظ شیرازی ترجمہ بکتیں، ترجمہ نہ کتگ ئے۔ سعدی ترجمہ کنگ بیتہ کمکے۔ ایران ءِ مردماں کتہ، عنقا ترجمہ کسے کتہ۔ اے کلاسک آں، اے مرچی پوری دنیا ءِ زبان توکا ترجمہ بیتہ، جرمن زبان توکا حافظ شیرازی ترجمہ کنگ بیتہ۔ عمر خیام کہ استے باقاعدہ فرانسیسی، جرمن، مغربی درائیں زباناں ترجمہ کنگ بیتہ۔ و مغربی زبان آئی عمر خیام ءِ رباعی ءَ را متاثر کسے کتہ۔ تئی کرا اے زبانانی مردم است، مرچی خلیج ءَ نندوکیں مردم عربی زاناں، بلے بایدیں ابو نواس ترجمہ بکتیں، نزار قبانی ترجمہ بکتیں، محمود درویش ترجمہ کنگ بیتا۔ اے باید کار بیتیں نا ہما زبان ءَ۔ ضروری ایش انت کہ ترجمہ یک ایشی کہ ہما زبان ءِ مردم کہ آ زبان ءَ زاناں، آئی ءَ را کننت تو آئی ءِ بہتری بی۔ بلے ایشی چہ باوجود یک رویہ ایشی کہ ترجمہ یکے وہدا یونانی تو مرچی کواچ اتکا، لاطینی ءَ چہ یا فرانسیسی ءَ چہ ترجمہ کنگ بیتا، یونانی ءَ چہ باز کم کنگ بیتا، بلے مئے کرا یک موادے اتکا، مئے کرا یک تکنیکے اتکا، مئے کرا یک خیالے کسے اتکا۔ بلوچی ءَ را ہمینچو ترجمہ کار گیش ءَ چہ گیش کنگ لوٹی، تاکہ ما وتی مردم ءَ نہ ایوک ءَ دنیا زبان ءِ اے تہذیب و کلچراں چہ آشنا بکنیں، بلکہ خیال و تکنیکاں چہ ما آئی ءَ آشنا بکنیں کہ آ بہترا چہ بہتر نوشتہ کنگ ءِ کوشش بکناں اور آئی ءَ چہ در بہ براں، بزاناں کہ اے یک مردمے، مزنیں ناول نگارے، ایشی ءَ را کسے نوبل پرائز کسے گپتا، ایشی درجہ مزنیں، یک کواں خصوصیت آں۔ آ فن چی، آرٹ چی، اے کارا مئے کرا آسان کسے ایوک ءَ ترجمہ کت کن۔ و ترجمہ ءِ کرا مردم کسے ایوک ءَ چندیں مردم آ، اول سرا ملایاں شروع کسے کتا۔ مکتبہ درخانی مردم قرآن مجید ءِ ترجمہ ءَ بگرے، کسے فضائل الاعمال ءَ بگرے، آیاں ہمے کار کتا بیچارگاں۔ پدا ایشی ءَ چہ پد تئی کرا کسے اتکا عبدالصمد امیری ءَ را کسے، رشین کسے میکسم گورکی پشومانی زال کہ مئے اولی ترجمہ ایں افسانے توکا۔ پدا ایشی ءَ چہ پد کسے کائے کہ کموکیں ناول کسے بیتگ، نوکیں زمانگ ءَ خاص طور پر بیزن ءَ کار کتا، شرف شاد ءَ کسے کار کتا، و پدا احمد ءَ را کسے باز شریں کار کتا، اے سلسلہ دیما روگ ءَ انت۔ اور ہمینچو دیما کسے روتی، ایشی ءَ چہ ما کسے باز چیز در بریں۔ رجانک مارا سوج دا، رجانک تکنیک سوج دا، رجانک مارا تہذیب سوج دا، رجانک مارا اے سوج دا کہ زندگی ءَ را ما ادب ءِ توکا چون کسے بیاریں بیان بکنیں۔